Bonsoir tout le monde, Ajma, salam alaikum. Assalamu alaikum, khawti wa tati. Est-ce que tout le monde est là? Est-ce que vous m'écoutez? C'est pour voir l'image, pour voir ce que tout le monde est là. Donc pour ceux et celles qui me voient en train de traficoter en bas comme ça, ne vous inquiétez pas. Je n'ai aucune bombe ou quoi que ce soit. Ne vous inquiétez pas. Je vais juste pour voir juste est-ce que la qualité d'image elle est bonne ou pas. Khawti wa tati, m'sabkhin alaikum, marhaba bikum. Je pense que c'est bon, non? Est-ce que tout le monde est à l'écoute? On donne juste quelques minutes pour que les gens puissent se connecter et rattraper un peu prendre le train, même pas le rattraper parce que le train n'a pas encore démarré. Les soirées d'Algérie live, Khawti wa tati, sont toujours là, elles se poursuivent. اسمحوا لنا اذا ما بديناش شويه بكري دي فوا نخلو لكم شويه الوقت باش نديروا لو بيلون دو لا جورني الحوصله تاع اليوم الحوصله تكون كامله وشامله. On va faire un bilan global, un bilan complet avec des analyses de toute la situation d'aujourd'hui, en décryptage de tous les événements. C'est pour ça que des fois on attend un peu jusqu'à la fin de ce soir, la fin de la soirée. À mon avis, tout est bon. Est-ce qu'on peut commencer? Est-ce que tout le monde m'écoute? Azul Fillaouen. Jma'a, wesh rakoum? Je crois qu'on peut commencer à Jma'a. Bonsoir Azul Fillaouen. Le son est excellent. Qu'on me dit Jma'a. Apparemment tout le monde est là. Khawti wa tati, donc je commence. والباقي اللي يقدر يجي من بعد. مرحبا بكم encore une fois. Bonsoir عليكم في لي لايف d'Algérie Part. حنا ندير لكم توضيحات معلومات تحاليل des analyses des informations du recoupement du débat et des révélations pour comprendre la situation de notre pays qui est une situation très complexe en ce moment. Nous traversons le virage le plus historique de notre histoire contemporaine. رانا في المرحلة التاريخية أهم مراحل السياسية في الجزائر الحديثة اليوم ورانا نعيشوها اليوم. وما لازمش نغلطوا في لي شوا تاعنا، ما لازمش نغلطوا وندخلوا في اكاذيب وفي دي مانيبيولاسيون اللي بالك ما يدوناش للخير. C'est pour ça que le journalisme indépendant, le journalisme engagé et le journalisme d'investigation n'ont jamais été aussi nécessaires, aussi importants qu'aujourd'hui. خاوتي خواتاتي. Donc اليوم ce soir حنا نهضروا على بزاف حوايج. Mais d'abord deux points pour rentrer dans le programme de ce soir, le plan de ce soir. D'abord, certainement, je vous une émission, un débat tout à l'heure avec Jamel B, le chroniqueur, béitiste et artiste Jamel B. On vous a révélé des documents à l'appui. بالوثائق وثيقة في الوثيقة كما أنا دائما نقول. بالوثائق تعطيكم برهان باللي سي عز الدين مهوبي هذا الإنسان اليوم اللي حاب يولي رئيس جمهورية واللي عطاو له امتيازات كبيرة. كاينه بروباغندا كبيره راهي موراه، كاين برنامج كبير راهو موراه. Il y a une véritable machine à la fois administrative et médiatique qui est derrière lui. Et je le dis, je le redis, c'est lui le candidat, le favori du système. Et ce candidat favori du système qui bénéficie d'un traitement médiatique extraordinaire de la part des autres médias, à savoir Sholor, Nahar, Jazairi, Al Bilad et les autres télévisions, il est accueilli comme un héros, pas comme un héros, mais comme un officiel. يجيبوا له الزرنة، يجيبوا له الطبالين، يدوا les clubs de football، في كيما داروا له في عنابة مع اتحاد عنابة. وانا مش مساكن وصحاب المناصرين تاع اتحاد عنابة اللي نحييهم اللي كانوا ضد لو جاست هذا. عز الدين مهوبي قاع البيبان راهم مفتوحين ليه لانه il a un avantage énorme. Ou peut-être c'est trop compliqué peut-être ce soir de vous expliquer pourquoi Mehoubi Azzdin il est le favori. Il est le favori parce que il est le plus jeune, 60 ans. Abdelaziz Abdelaziz il est plus jeune que lui. C'est le plus jeune qui a un parti à son service qui est le RND. Ahmed Ouihya, mais ça reste le lundi qui a une tradition politique, عنده tradition politique على حسب النظام. مانيش انا نقول لكم كيفاش السلطه يتخمم، مانيش نقول لكم اني متفق مع السلطه. عز الدين مهوبي عنده lundi, donc ils sont présents dans toute l'administration algérienne, ils sont présents au parlement, ils sont présents au conseil de la nation qui est le sénat تاعنا. عندهم dans l'administration algérienne le lundi il est bien placé, le lundi عنده جماعته اللي راه معاه. Donc هو عز الدين مهوبي عنده هذه la force politique
بارابور بن فليس اللي حسبه صغير ما عندوش طالع الحريات، ما عندوش تجربه، ما عندوش دي كادر، ما عندوش دي بريزيدون بي سي، ما عندوش دي ديبوتي. عبد المجيد تبون ما عندوش حزب ولا فلان ما مشاش معاه في الحكايه، وعبد المجيد تبون راهم يكسروا فيه وكسروه براتيكوم الحكايه تاع عمر عليلات ولا ريستاسيون تاع عمر عليلات كي سون بروش كولابوراتور، والراجل اللي كان يجيب الشكاره تاع لي زوم دافير اللي كانوا يعاونوا فيه. بقى ميهوبي هو الاحسن على حساب عيون السلطه العسكريه، لانه هو زعما يقولوا باللي يقدر يبيعوا به، يعني يبيعوا به صوره جديده للجزائر. انسان كاتب شاعر، لقى صالح يعيط له الشاعر، داير لقى صالح يعيط الميهوبي الشاعر، شاعر كاتب انسان ما عندوش علاقه كبيره مع الدوله العميقه، وانسان يقدر يتحكموا فيه. باسكو بن فليس ما يقدروش يتحكموا فيه، لانه بن فليس خدموا به في 2001 و2099 ومن بعد دار عليهم في 2004 ودار لهم سيتوياسيون وما يديروش فيه ثقه. وبن فليس ما عندوش il n'est pas jeune، ما عندوش ان بارتي بوليتيك داير لوي. اي سورتو الحاجه لافونتاج لو بلوس امبورطون عند ميهوبي انه سي ان عرب بوفون écrivain اكسيتيرا. il peut vendre une image il est fun comme نقولوا حنا بلا fun، c'est-à-dire il donne une autre image de l'état algérien, il donne une autre image du régime algérien، ou c'est un bon pantin، c'est une bonne marionnette اللي تقدر تخدم بها المؤسسه العسكريه وتمشيه كما يحب هو. باسكو ديجا في وزاره الثقافه ما كانش عنده سلطه كبيره، كان يمشي مع اويحيى كما يحب اويحيى، وكان هو اويحيى هو اللي انطريناه، هو اللي دخلوه في السياسه، هو اللي طلعوه في الوزاره. وكي سلال حاب ينحيه بلوزيور فوا ما خلاوهش، اويحيى دافع عليه. وكان عز الدين ميهوبي قعد في وزاره الثقافه منذ 2015 ل 2019 et ce n'était pas pour rien. وهنا il a côtoyé، c'est ça un avantage diplomatique important. عبد العزيز الدين ميهوبي اللي très apprécié في الامارات، وعنده علاقات كبيره في دبي، وعنده علاقات كبيره مع الشيوخ الاماراتيين. بنته نادا ميهوبي عايشه في دبي، عندها اون اجونس دو كومونيكاسيون اي ديفينمونسيال تما. كي يكون يروح لدبي دا جائزه ادبيه ثم، ولكن عنده علاقات مع شيوخ ويعرفوه لي لوبي اماراتي. وحنا تعرفوا بلي اليوم مالوروزمون le lobby émirati est très puissant en Algérie parce qu'il est en partenariat, il est inscrit dans des projets militaires importants avec l'armée algérienne. Maintenant, le projet de l'usine de Mercedes, etc. Où les Émiratis, c'est un fonds souverain émirati qui est actionnaire, mais pas que. La plupart des sociétés d'armement qui sont utilisées ou là auprès desquelles achète l'armée algérienne, excepté le marché russe qui sont fournisseurs traditionnels, c'est des boîtes d'armement اللي تلقاهم بالك في الأوكران، تلقاهم في أوروبا، تلقاهم en Afrique du Sud، ولا تلقاهم في الهند ولا في باكستان ولا. Derrière eux, il y a toujours des actionnaires émiratis et des capitaux émiratis. C'est pour ça que les Émiratis ont un lobby hyper important en Algérie، ويعاونوا في المؤسسه العسكريه باش يكون هناك يعني خريطه سياسيه تخرج على المصالح تاعهم. والمصالح تاعهم انهم يمنعوا الحركات الاسلاميه الاخوانيه تلحق البوفوار، لانهم يعني الاخوان المسلمين تابعين لقطر اللي هو المنافس والعدو الحقيقي للامارات والسعوديين. وثاني الاماراتيين يحبوا يكون هناك انظمه عسكريه كما في مصر، كما حابين يديروا في ليبيا مع جنرال حفتر، كما حابين يديروا في الجزائر مع المؤسسه العسكريه الجزائريه. انهم حلم تاعهم انهم يستعملوا الجيوش العربيه وجيوش البلدان الاخرى في ضد ايران اذا ايران دنات ليهم، لانهم الامارات ما يقدروش يحموا روحهم بنفسهم، ما عندهمش الكفاءات الانسانيه باش يديروا الجيش تاعهم. ils n'ont pas le capital humain pour faire leur propre armée, donc ils veulent sous-traiter et créer des armées et utiliser les armées des autres, à savoir l'armée de l'Égypte. Pourquoi pas celle du Pakistan, mais le Pakistan ما يمشيلهمش بزاف، لأن le Pakistan c'est une force nucléaire وقوة اقتصادية كبيرة، الإماراتيين ما يقدروش يتحكموا فيه. ولكن مصر، ليبيا والجزائر يقدروا يخدموا بها كما يحبوا. داو في حربهم ضد اليمن شفنا كيفاش الماروك إلى مارشي افيك او، وشفنا كيفاش مصر على مارشي افيك او. وفي اليمن كانت ماشي حرب ضد الحوثيين كي مينوريتي شييت، كانت حرب ضد إيران. Les Émirats et l'Arabie Saoudite, ils ont utilisé la Syrie pour une guerre contre dans une guerre contre l'Iran. En Syrie, c'était le terrain, c'était le ring qui opposait l'Iran aux pays du Golfe à travers leurs alliés américains, l'Iran à travers son allié russe. Moindre proportion chinois, mais c'était beaucoup plus russe, c'est-à-dire Poutine. Iran ربحت le match تاعها في سوريا، عندها الماتش deuxième تاعها في يمن
ضد الامارات والسعوديين. الماتش ربحت شويه ايران، ما تخسرت شويه، اون فادير سي ان ماتش نول. في العراق الشيعه وايران لوبيات راهو نص العراق تابع لايران، ولا بيسونس دو ليران الايران كان امبورطونت. هنا الامارات والسعوديه راهم نلقاو باش ضد الكيان الشيعي والكيان الايراني. ماذا بهم يديروا المخطط تاعهم انهم يديروا انظمه عسكريه من مصر الى المروك. المروك تابع لهم، هما سيت اون مونارشي كي لوغ كوز با بروبليم. محمد الخامس تابع لي بي دو غولف. حتى ولا في القضيه مع قطر ما وقفش بزاف مع السعوديه والاماراتيين كما هما كانوا يطالبوه، ولكن محمد السادس بعث لي صولة تاعو في قضيه في ازمه تاع اليمن، وبرهن باللي 100 خطره باللي واش يقولوا له السعوديين والاماراتيين ماشي معاهم. دونك بقات الجزائر وليبيا لما الاماراتيين والسعوديين عندهم المخطط الوحيد تاعهم باش يفهموا الحكايه يا جماعه، باش تفهموا مليح المعادله السياسيه راهي في البلاد. الاماراتيين المخطط السياسي تاعهم في ليبيا والجزائر انهم يديروا انظمه عسكريه اللي يقدروا يخدموا بها هما لما حمايه مصالحهم السياسيه في المنطقه، باش ما يخلوش اللوبي الايراني الكيان الشيعي الايراني يدخل الدول هذه المنطقه هذه ويخصمهم. واذا كانت هناك مواجهه عسكريه مع ايران انهم الدول هذه توقف معاهم، الانظمه هذه توقف معاهم. هذا هو لب المشكل باش تفهموا علاش الامارات والسعوديه. الامارات يستعملوا اموالهم داخلين في عدد كبير من الشركات العالميه اللي يبيعوا السلاح، تلقاهم دي اكسيونير كيما لوزين تاع لو فابريكاسيون دونجان ميليتير تاع مرسيدس تاع تشيرد. ils sont actionnaires de pas mal de grosses boîtes d'armement للجيش الجزائري والجيوش العربيه الاخرى تشري عليها سلاح، وهذا راح نديروا عليه حصه، نخصصوا له حصه et on va expliquer par détail كيفاش لوبي الاماراتي سي ديفلوبي اون الجيري. سي ديفلوبي دابور في وقت بوتفليقه، ولكن في وقت بوتفليقه كان يخدم بالاماراتيين ويخدم مع قطر، وكان يحب يستعمل لا دبلوماسي تاعو باش يعاود يتقرب من ايران. بوتفليقه في وقته كان يحب يربح الملاحه مع كاع لي غون بويسونس ويدي من عنده ويربح معاهم كاع. اليوم انا نشوفوا بلي النظام الحالي والسلطه الحاليه راهي ماشيه عندها الامل تاعها هو الامارات، هي تشوف وتمشي مع دبي وابو ظبي، لان على بالها ابو ظبي ودبي وعدوهم باللي اذا كان هناك ازمه اقتصاديه وماليه كبيره اللي راح تصل الجزائر ممكن يخلصوا لنا لي ريزيرف دو شونج اللي بقاو لنا برك 51 مليار، انهم يسلفوا لنا دراهم. ووعدوهم ديجا مول الانتخاب الرئيس الجديد انهم في 2020 يحطوا 10 مليار دولار فوق الطابله. هذا وعد اماراتي سعودي وانا حكيت عليه في ليميسيون اللي درتها لا دانيير فوا. Vous pouvez la revoir sur nos émissions, les stories de nos émissions sur la page Facebook d'Algérie Part, notre compte YouTube ou là notre compte Twitter. Ça c'est pour vous expliquer les choses. Il se trouve qu'Azz Eldin Mehoubi أقرب سياسي الإمارات هو عز الدين مهوبي، يعني في تاريخه الأدبي كان يروح بزاف لدبي، بنته عايشة في دبي، عنده علاقات كبيرة في دبي، يعرف المثقفين تاع الإمارات، يعرف النخبة الإماراتية، والنخبة الإماراتية تقدر تعاونوا، وإذا عاونته معناتها تقدر تسلف له دراهم في 2020 تقدر. والإمارات هم الحليف الأساسي تاع الأمريكان في لا ريجيون، باسكو دونالد ترامب contrairement à Obama il a voulu se distinguer de l'Arabie Saoudite. بدات من اوباما على كل حال، بدات من اوباما. les Américains ont voulu se débarrasser des Saoudiens parce que l'Arabie Saoudite pour eux c'est une monarchie vieillotte, trop conservatrice, beaucoup de problèmes et pas assez stable. Ils ont misé sur un deuxième pion qui est les Émirats. Ils ont utilisé les Émirats pour contrecarrer l'Iran et pour neutraliser le Qatar. Ils ont créé des problèmes entre les pays du Golfe pour assurer leur suprématie dans la région. Donc le sous-traitant de la diplomatie américaine dans la région du Moyen-Orient, le Moyen-Orient, Afrique du Nord, George Bush, j'avais un grand, je vous donne des détails, parce que c'est très important à comprendre. C'est très important à comprendre باللي المعادله السياسيه الجزائريه ما راهيش قضيه داخليه ولا لعبه شطرنج داخليه. Ce n'est pas uniquement un jeu d'échecs uniquement interne, etc. Non, c'est un jeu d'échecs international qui englobe l'Algérie vu sa situation géographique importante. باب الافريقيا وباب اوروبا، la porte de l'Afrique et la porte de l'Europe. Elle fait l'objet d'une énorme opération politique internationale. وإذا ما فهمناش la dimension diplomatique internationale الحراك ما ينجحش. Donc لازم تفهموا هادو les enjeux. Les Émiratis c'est les sous-traitants de la diplomatie américaine aujourd'hui parce que depuis George Bush, ils ont fait un grand plan qui s'appelle le Grand Moyen-Orient ou le Grand Proche-Orient à l'époque.
ils ont voulu, il y a eu deux appellations différentes, le Grand Moyen-Orient, le Grand Proche-Orient. Ils ont voulu remodeler toute la carte géographique du Moyen-Orient jusqu'à l'Afrique du Nord. On a la région MENA, Moyen-Orient, Afrique du Nord, Middle East, North Africa. قالك باللي شوف مع المشاكل كيفاش اسرائيل حبت تتطور باش pour garantir la paix et le développement d'Israël, il fallait revoir tout l'équilibre régional, surtout كي شافوا باللي ايران l'embargo ما طيحاش وطلعت وايران عندها علاقات مهمه مع روسيا والصين اليوم هي المنافس التجاري رقم واحد للولايات المتحده الامريكيه. دونك الولايات المتحده الامريكيه ابتكروا يعني فكر جديد وايديولوجيه جديده انهم يبدلوا الخريطه السياسيه تاع كاع المنطقه باش يحافظوا على المصالح تاعهم، وبداو ضعفوا السعوديه، يعني نحاو على بدلوا علاقتهم التاريخيه مع السعوديه. يظن السعوديه بقات حليف لامريكا، ولكن داروا الامارات، طلعوا من ضوء من شان الامارات اللي كانت في التسعينات ولا في الديبي دي زاني 2000 حتى واحد ما يسمع بهم، عندهم حتى اهميه يعني سياسيه. طلعوا من اهميه الامارات واستعملوهم باش ما يقعدوش يعني تاكلين برك على السعوديه. عاودوا قطر، بعد كي قطر بدا يهرب لهم يتقرب لايران ويتقرب لتركيا، عاودوا عطاو الامارات حقها الكبير. Ils ont donc créé un conflit au sein des pays du Golfe, ils ont créé beaucoup de tensions pour justifier leur suprématie et justifier la présence, leur forte présence dans les pays du Moyen-Orient. Comme ça, ils ne pourront pas après et remplacer les États-Unis par la Russie ou par la Chine qui monte en puissance. D'un autre côté, ils ont demandé aux Émiratis de tracer tout un nouveau plan pour gérer la région pour eux, parce que les États-Unis sont préoccupés par leur guerre de leadership avec la Chine. هذه جماعة حقائق اللي لازم انتوما تعرفوها وتسمعوها بلي الجزائر راهي داخله في معادلة سياسية كبيرة. عز الدين ميهوبي دونك هو اللي عنده الحظوظ في هذا الاطار المعلومات، في اطار المعادله السياسيه والدبلوماسيه المعقده اللي انا حكيت لكم عليها. عز الدين ميهوبي هو اللي يقدر يكون رئيس جمهوريه، لان اللوبي الاماراتي راح يعاونوا بزاف. دونك حكايه تاع الجزائر والتبعيه تاعها لفرنسا خلصت، بقى اليوم ولينا عندنا تبعيه لدبي وابو ظبي وربي ستر. هذه الاولى باش نفهموا مليح. احنا في الحصه اللي فاتت اللي درناها مع جمال بي خرجنا وثائق les fameux des documents exclusifs. Nous allons les republier encore une fois sur Algérie Part dans un article complet pour expliquer que يا ميهوبي كي كان وزير ثقافة دا 200 مليون باسكو هو وزير وألف ويعني إلى امبوزي الآخرين أنهم إلى امبوزي à l'Office national de la culture et de l'information أنهم يخيروا des œuvres littéraires تاوعو باش يديروهم dans un festival ويخلصوه alors que هو وزير. يعني من حيث بخرته يعني هو وزير ويستعمل المال العام ويخدم بالمال العام باش يدي يعني امتيازات. alors que هو وزير لازم يقعد موضوعي وما يدخلش روحه في التسيير يعني في لي مارشي بوبليك، parce que c'est un marché public d'organiser un festival, c'est un marché public parce que c'est financé par l'argent public de choisir une œuvre littéraire et de l'adapter dans un festival précis, sachant que l'œuvre littéraire a dit, son auteur sera récompensé. Nous allons republier tous ces documents-là. C'était donc la partie, une partie importante une partie très importante de comprendre. Les Algériens, aujourd'hui, il y a trop de fake news. Aujourd'hui, les Algériens sont manipulés de partout. Aujourd'hui, les Algériens, on essaie de les détourner des véritables sujets. حابين يلهونا ويتمسخروا بنا وينسونا في القضايا المحورية والجوهرية. والقضايا المحورية والجوهرية هما القضايا السياسية الحقيقية. والقضايا اليوم قضية الجزائر، أزمة سياسية في الجزائر عندها علاقة مع أبعاد السياسية في كاع المنطقة. ما يقدروش هما يعزلوا l'Algérie على l'Afrique du Nord et le Moyen-Orient. Nous sommes pleins dedans et c'est comme ça qu'il faut absolument comprendre les enjeux et le lobbying important d'Arabie Saoudite et des Émirats qui veulent absolument des régimes militaires comme celui en Égypte, de l'Égypte à la Libye, en Algérie, un régime militaire. Sisi en Égypte, Haftar en Libye, في الجزائر ما يقبلوش بجنرال، يحطوا لهم واحد ماريونيت اللي كيما باغ اكزومبل ميهوبي. المؤسسه العسكريه تقدر تخدم به ودير به واش تحب. هذه الاولى. اليوم يا جماعه كاين سوجي واحد اخر، موضوع مهم.
هضر اليوم السي بالقاسم زغماطي وتكلم على العداله وقال لك ان شاء الله لو 2 ديسمبر حتكون اول محاكمه للعصابه وحيبداو مسؤولين كبار. ما عطاش اساميهم بصح حنا عطينا لكم اساميهم في واحد الحصه درناها مع الاخ سليم حميتوش اللي راح يكون معايا غدوه ان شاء الله في حصه اخرى. Donc بالقاسم زغماطي n'a pas voulu dévoiler les noms de ces hauts responsables qui seront jugés à partir du 2 décembre, c'est-à-dire à partir de lundi demain. هو واش راح يصرا غدوه وقال باللي يا جماعه les séances seront publiques, il n'y aura pas, ça sera pas rediffusé sur la télévision parce qu'il n'y a pas de dispositions juridiques qui le permettent. ولكن les séances seront publiques et tous les Algériens pourront participer. وقال باللي il y a des mesures de sécurité qui ont été adoptées pour justement encadrer et surveiller هذو les procès. انا حبيت نقول لكم ملاحظه يا جماعه، سي بالقاسم زغماطي كذب علينا وما قالناش حقيقه. انا ما فهمت حاجه. غدوه واش راح يصير؟ راح يجيبوا سلال ويحيى باش يحاسبوه في اول قضيه يا ملف محمد بايري. لوم دافير محمد بايري اللي كان فيس بريزيدون دو اف سي في وقت علي حداد، كان هو لو برا دروا تاع علي حداد باش يفهموا مليح. علي حداد 2014 كيحكم لو اف سي او كي لو باترونا لو فورم دي شيف دونتربريز الجيريان. محمد بايري كان يمشي معاه ويدير معاه لو توتو دو علي حداد هو محمد بايري. ومحمد بايري il avait une admiration pour علي حداد، ومحمد بايري سب له ربي ما تسبلوش علي حداد. كان صاحب كان يعني يشوف فيه يعني هو النموذج الحقيقي بور لا ريوسيت. محمد بايري كان حاكم لو جروب ايفال. لو جروب ايفال سي لو جروب كي افي لا مارك فيات قبل لي زاني في لي زاني 2000 كان معروف لا مارك فيات وعنده لا مارك ايفيكو. وعرف d'autres مارك ايطاليان كيما الفا روميو اكسيتيرا. il était très lié à l'industrie de l'automobile italienne. من بعد باع فيات الربراب، باعها الربراب، ومن بعد الربراب ما مشاتش معاه بزاف فيات وما نجحتش، ومن بعد فيات حبسوا مع الربراب. وكانت اذا شفيتوا لها فيات اللي تي لو شوروم تاعها كانت في اورقه الجزائر اللي شراها ربراب على ليبوك في لي زاني 2000 ديبي دي زاني 2000 si je me trompe pas vers la fin des années 2009 ou 2010 peu importe, je veux pas vous tromper. En tout cas pour ne pas se tromper on reviendra sur ce sujet avec une enquête beaucoup plus poussée. ومن بعد فيات حب يديها علي حداد، ومن بعد ضرب علي حداد مع محي الدين تحكوت وما تفاهموش بيناتهم. كل واحد حب يدي فيات باسكو علي حداد كان سيني ان بروجي مع لونسيان est une marque italienne qui est aussi une filière du groupe Fiat. ودار l'usine تاعو علي حداد une usine de montage de camions l'ancien etc. il voulait donc rentrer dans le montage des véhicules neufs. وما تفاهموش مع وسط حرب بينه وبين محي الدين تحكوت. وهذاك الوقت تفاهموا بعديك داروا ان اكور دو ريكونسيلياسيون وفيات ولات محي الدين تحكوت. مي محي الدين تحكوت n'a pas eu le temps pour développer des projets avec la marque Fiat. donc غدوه ان شاء الله يبداو بالبروجي تاع بالملف تاع بايري. وعلاش؟ باسكو جو لي اكسبليكي دون اون ايميسيون بريسيدونت اللي درناها مع سالم حميتوش والاخ كريم، وبغيت تعاودوا تشوفوها في لي لايف دارجيلي بارت في اليوتيوب ولا في تويتر ولا في لاباج تاعنا فيسبوك. قلنا باللي ملف بايري هو الملف الخفيف فيهم كاع. بايري محمد بايري هو رجل اعمال، سي لو سول اوليغارك الجيريان qui a qu'un seul mandat de dépôt pour une seule affaire. وراح يبداو به هو الملف الصغير وما نموش ملف معقد، ويجيبوا سلال ويحيى باسكو سلال ويحيى هما اللي داخلين عندهم علاقه كبيره مع وليد بايري. وليد سلال فارس سلال عنده علاقه كبيره مع بايري باسكو كان شريكه في عدد من الشركات. باسكو بايري زمان كان عنده واحد الشركه اسمها مازدا، ومازدا كان تابع عليه، وكان فارس سلال وليد سلال دخل فيها وداو اسواق يعني ils ont pris des marchés publics quand le papa de فارس سلال était au pouvoir était au gouvernement. كاين واحد لا رومور خرجت تقول باللي فارس سلال خرج من الحبس. انا شخصيا التحقيقات تاعي ما لقيت اي دليل باللي فارس سلال قاعد خرج من الحبس، ما لقيت اي دليل. معلومات هكذا عفويه خرجوها دي جون اكسيتيرا. بعض الناس اقرب من العائله تاع السلال يخرجوا هذيك لا رومور ثاني من يا اوكين بروف. تكلمت مع بعض المصادر القضائيه بزاف لي سورس جوديسيير قال لك نو فارس سلال مازال ما خرجش، il est toujours en prison. En tout cas, demain, ce sera une occasion de le voir et de l'affirmer de manière définitive parce que Fares Sellal دخل في l'affaire تاع بايري qui sera jugée le 2 décembre. Ou l'affaire, le 4 décembre, c'est l'affaire تاع Ahmed Mazouz qui est le milliardaire propriétaire de Ngaous, du centre commercial de Bab Zouar. وعنده une usine de marque Chery, la marque de voiture Chery, اللي دار بها une usine de montage de véhicules utilitaires. كيما بايري هو اللي بايري وليد خالد احمد معزوز باش تفهموا مليح. كاينه علاقه عائليه بين بايري ومعزوز. وليد خالته بايري وليد خالد معزوز. دونك بداو بهم
سي 4 ديسمبر في دوسي معزوز نصيب بويحيى لان بويحيى هو اللي سينيال معزوز l'autorisation de la CNI. CNI, c'est le Conseil national d'investissement. C'est l'organisme qui est présidé par le Premier ministre. À l'époque, c'était Ahmed Ouihia. Et c'est lui qui délivre l'accord pour que l'investisseur algérien, ou là, en partenariat avec un investisseur étranger, puisse profiter des avantages fiscaux et parafiscaux. يعني الCNI هذا يمد لهم امتيازات مالية وغير مالية للمستثمرين اللي عندهم مشاريع مع الشركات الأجنبية كما باغ اكزومبل معزوز مع الجروب الشيري. والامتيازات المالية وغير مالية هادو سي با دو TVA, pas de taxes sur pas d'impôts sur les BS, les charges sociales sont diminuées, l'accès à des terrains publics dans la cadre de la cession ou de la concession de manière avec des sommes symboliques, il y a énormément d'avantages, accès à des crédits publics, donc énormément d'avantages fiscaux et parafiscaux pour inciter à l'investissement. الحكاية هذه مدتنا باللي عطاوناهم بزاف دراهم وهما ما دخلوا الاقتصاد الجزائري وما ربحناش معاهم بزاف. هذه حكايه واحده اخرى درنا عليها حصص وكتبنا عليها دي زارتيكل وقلنا بلا فيليال de l'automobile, elle n'est pas en tout cas du montage des véhicules neufs, elle n'a rien rapporté à l'Algérie parce que le cahier de charge qui a été fait en 2016 par Bouchouereb, qui a été publié par décret présidentiel en 2017, décembre 2017, est très mal fait. Il y a beaucoup de carences, il y a beaucoup de vides. Il favorise beaucoup plus l'assemblage que le montage. À signaler que Abdel Slam Bouchouereb ما ولاش الجزائر عيطوا له بليزيور فوا في لا كور سوبريم بعثوا له دي كونفوكاسيون ما حبش يجاوب لي كونفوكاسيون هذه n'a pas voulu répondre à ces convocations et la cour suprême apparemment s'apprête à lancer un mandat d'arrêt international et comme il a été révélé في Algérie Part في les articles d'Algérie Part عبد السلام بوشوارب عايش في باريس il vit à Paris ما راح لبنان ما راح الخرطيم ما والو. Il a même loué un nouveau appartement pour rester discret alors qu'il avait plusieurs appartements à Saint-Michel etc. Il est pas très loin des Champs-Élysées. هذه c'était la parenthèse. اليوم المشكل وين راه؟ أن القضاء الجزائري يحاسب هذه العصابة والمسؤولين ويدير لنا يعني محاسبة وجلسة علنية مليحة حاجة مليحة. المشكل أن القانون الجزائري وش يقول؟ نورمالمون المسؤولين الكبار والمسؤولين هادو اللي عندهم وزن سياسي كبير نورمالمون ما يحاسبوهمش في المحكمة عادية. أنا المشكل والله أنه تريبيونال دو سيدي محمد à partir duquel demain vont se dérouler les audiences, c'est un tribunal qui est ordinaire, c'est un simple tribunal, c'est-à-dire c'est un tribunal où on traite les simples citoyens qui n'ont pas occupé des fonctions politiques. C'est pour des affaires de vol, c'est des délits qui sont peut-être graves, mais c'est pas des délits politiques. في الدستور الجزائري واش يقول لك؟ الدستور الجزائري اللي هما السلطه الجزائريه تتعامل معاه ونورمالمون السلطه الجزائريه تطبقه ونورمالمون السلطه الجزائريه تمشي معاه وتخدم به. واش يقول في l'article 77 de la constitution algérienne? Il dit que il est institué une haute cour de l'État pour connaître des actes pouvant être qualifiés de haute trahison du président de la République, des crimes et des crimes et délits du Premier ministre commis dans l'exercice de leurs fonctions. Ya jma'a, la constitution algérienne nous réclame, nous demande pour juger un président de la République ou des premiers ministres d'instituer une haute cour de l'État. C'est l'article 177 de la constitution algérienne. Maintenant, le même article connaît la composition, l'organisation et le fonctionnement de la haute cour de l'État. Normalement, elle a pour des procédures tawaha, ils sont fixés par les lois organiques. Si l'on il n'y aura pas un tribunal spécial. Normalement, une haute cour de l'État, c'est un tribunal spécial. Alors, il faut un tribunal spécial. Parce que les crimes et les délits sont spéciaux. Parce que les personnes qui vont être jugées, c'est des personnes spéciales. Ce n'est pas un simple citoyen, un simple homme d'affaires, maire, député. Non. Il était premier ministre Sellal, il était premier ministre Ahmed Ouihia. Les deux pouvaient être président de la République. Les deux étaient prétendants pour succéder à Abdelaziz Bouteflika. انت تجيبهم لي في محكمة عادية كما سيدي محمد وتوريهم لي وتسمع لهم كأنك راك تطيح بالجريمة، راك نقصت من قيمة الجريمة وراك نقصت من قيمة الملف اللي هو ملف ثقيل ما يتحاسبش في سيدي محمد. وقضاة سيدي محمد ما عندهمش الكفاءات
ولا الامكانيات باش يحاسبوا هذو باش يركزوا في الملفات هذو. لي جوج دو سيدي محمد le tribunal de Sidi Mohamed n'ont ni la compétence, ni le niveau, ni la capacité nécessaire pour traiter de tels dossiers ou pour juger des personnalités aussi lourdes impliqués dans des dossiers aussi lourds comme les premiers ministres Sellal ou Ahmed ou Yahya. هادو il leur fallait un tribunal spécial. النظام maintenant بقاسم زغماتي واش يقول لك il y a pas de loi, la loi on n'a pas le dispositif réglementaire ou le juridique qui nous permet d'instaurer cette haute cour de l'État. يا اخي انتم درتوا يعني ابتكرتوا قانون المحروقات جديد وابتكرتوا قانون الماليه وبدلتوا لو كود دو بروسيدور بينال وانت اللي شرفت عليه بالقاسم زغماتي وبدلت لنا لو كود دو بروسيدور بينال وعطيت الدي ار اس ولا الدي سي اس ا والارمي عطيت لهم دي نوفال امتيازات قضائيه جديده وين يقدروا ينكيتيو sur tous les crimes qui sont dans la législation algérienne. Alors que la DCSA ou la DRS ou les enquêtes des services de sécurité qui sont liés à l'armée, normalement ils s'intéressent uniquement à ce qui se passe dans la caserne. Nous on va pas revenir sur ce sujet. Dans plusieurs vidéos, dans plusieurs émissions de Nahom, qui sont toujours disponibles d'ailleurs sur l'historique de nos vidéos, vous pouvez les reconsulter. Maintenant, il n'y a pas cette loi organique, parce que le Destour, il dit une haute cour de l'État, بصح لازم يقول لك لا لوا اورغانيك يفو لا فير معناتها لازم دير قانون تخرجوا في الجريده الرسميه ببيان من عند مصدر من عند سويفون ان ديكري بريزيدونسيال ونورمالمون في الديكري بريزيدونسيال هذاك تروح دير قانون جديد ودير هذه لا هوت كور دو ليتا. لو بروبليم ما داروش لا لوا اورغانيك هذه. لو كانوا حابين يديروها كم داروها كما داروا قانون المحروقات وقانون الماليه وقوانين اخرى يبدلوها ولا داروا المناصب الجديده وداروها كما حبوهما كانوا قادرين يبتكروا هذا القانون. علاش ما همش حابين يديروها؟ سكو زعما ne veut pas dire ils ne veulent pas juger ces personnes dans un tribunal spécial. Ils ne veulent pas le juger. Alors, parce que s'ils les jugent dans un tribunal spécial, ça veut dire que tous les dirigeants algériens, y compris qui sont actuellement au pouvoir, devraient passer plus tard. Ils peuvent passer plus tard, ou là ils risquent plus tard de passer par ce tribunal spécial. معناتها واش راك ينحوا بدوي نقدروا بدوي نحاسبوه في tribunal spécial. وكي تحاسبوا dans un tribunal spécial avec des juges compétents dans un cadre réglementaire qui est fait réaliser par des gens compétents. معناتها هنا تعريه وتطيحوا وتحكم عليه ما عنده من يخرج باسكو هادو سراقين وعصابه وداروا. مي كي تحكم عليه في سيدي محمد بطريقه عشوائيه راك تنقص من الجريمه وراك تقول بلي هادو الناس اللي يسرقوا سي دي سام سيتويان فينالمون. دونك tu es en train de dévaloriser la lutte contre la corruption qui implique de hauts responsables. معناتها هو ان شاء الله normal, c'est pas grave de voler parce qu'un simple premier ministre ولا quand tu es premier ministre وتسرق ولا تعاون على تعاون السراقين ماشي حاجه كبيره باسكو راه يحاسبوك كيما الناس كاع دون في محكمه نورمال كيما كاع تاع الشعب. نو خويا اسمح لي سي دي كريم طري كراف هادو سي دي كريم بوليتيك هادو جرائم هادو جريمه سياسيه. هذه راهي قضيه سياسيه ماشي قضيه فساد برك لا قضيه باسكو علاه وزير اول ولا رئيس جمهوريه راهو دا خدم بامتيازات سياسيه باش يترفه هو ويترفه الناس والشركاء تاعو يعني pour s'enrichir de manière illicite. Je parle de lui et de ses enfants, comme dans le cas de Sellal, ou dans le cas de Yahya, avec son fils Amin ou Yahya, alors qu'il a bénéficié de beaucoup de marchés publics, où les impôts ou les impôts des ardoises, ou des dettes, ou خلاوه transférer les Dubaï, juste au moment du déclenchement de l'Hirak, et la crise de succession, وحنا حكينا عليها هذه في Algérie. Document à l'appui, encore une fois. Documents à l'appui et preuves à l'appui. Donc ils ne peuvent pas nier ni faire quoi que ce soit. Donc هذو الجرائم normalement يسمى une haute cour d'État. هما خايفين لو كان نحاسبوا هذو الناس نديروا هذه نديروا هذا التريبيونال سبيسيال. ودو ان شاء الله قايد صالح يجوز عليه. ودو ان شاء الله بن صالح يقدر يجوز عليه. ودو ان شاء الله نيمبورت كيل او ريسبونسابل يجوز عليه. هما مش حابين يديروا هذا التريبيونال سبيسيال باش يقول لك non le haut responsable ne peut pas être traité par la justice comme n'importe qui. On vous a sacrifié ضحينا بأبو يحيى وسلال وطيب لوح والساعي والمحكمات الاخرى يعني العصابه اعضاء العصابه الاخرين. مي حنايا انا دوك اللي عندنا الحكم دوكا ما نديرو لكمش اوت كور دو ليتا خاطر لو كان نديرو هذا تريبيونال سبيسيال من دوكا نقدروا نحاسبوا بدوي. انا غدوه ان شاء الله عندي ملف ضد بدوي
لو كان يديروه لا هوت كور دو ليتا نروح نشوفو ونبعث الملف تاعي لا هوت كور دو ليتا قال انا عندي ملف وعندي حقائق اللي يقولوا باللي بدوي عنده داخل في لافير تاع لا كوكايين مع كمال بوشي وهو عاون كمال بوشي وهاوليك وليد الوالي اللي كان في غليزان هو اللي عطانا المعلومه هو اللي تكلم في لي زونكيتور ومع جاو له الحبس شراوه وشراو الصمت تاعو يزون اشتي سون سيلونس هاي ليك هنا لي جوج peuvent dès maintenant faire leur travail. Huma, qu'est-ce qu'ils veulent faire? Ils veulent juste sacrifier Yahya, ils veulent juste sacrifier Sellal et ceux qui ont été les membres du clan présidentiel pour sauver le régime. Pour finalement sauver le régime. وهنا هي المصيبه اللي راهي لهنا المصيبه اللي راهي لهنا انا خويا كيتحكم لي انا مهم انا واش يهمني ماشي كيدخل لي سلال وكيدخل لي وحده الحبس ولا معزوز ولا بايلي انا واش يهمني انه الفساد يحبس في الجزائر انه الفساد صح يحبس في الجزائر باش الفساد يحبس صح في الجزائر واش لازم نديرو لازم يا خوتي يا خواتاتي انه نديرو قانون جديد فهمتوا لازم نديرو قوانين لازم نبدلو المنظومه والمنظومه هي العداله تتبدل والعداله الجزائريه لازم يكون عندها اليات منا والفوق باش حتى واحد ما يقدر يسرق باش حتى واحد ما يقدر يدي نديرو اليات جديده وين اليوم اللي يسرق دور كيكون مسؤول جديد ولا كيكون مسؤول في بلاصه وزير اول ساب ولا بروشانمون لي بروشان بريمي مينيستر لي بروشان président de la République, les prochains ministres, les prochains généraux ne peuvent pas voler l'argent public. Moi, je حابين يديروا هذه la haute cour de l'État, moi je حابين appliquer l'article 170 177 plutôt لأنهم ما يخرجش عليهم وامبوسيبل انهم يقبلوا به. هذه ملاحظة مهمة حبيت نقولها لكم بلي ne tombez pas dans le piège. أنا pour demain ce sera beaucoup plus un simulacre. D'ailleurs وعلاش ils ont programmé le procès le 2 décembre. بايلي راهو في الحبس دوبوي ليتي دوبوي قبل من رمضان اللي فات واحمد معزوز كيف قبل رمضان براتيكمون ولا من شهر جوان يعني لي 2 مي جوان pourquoi avoir attendu jusqu'à décembre et l'instruction judiciaire l'instruction de la justice يعني l'instruction تاع الجوج d'instruction ولا l'instruction de la justice ولا l'information judiciaire ولا l'instruction judiciaire كملت خدمتها كي قربت الانتخابات الرئاسيه سبحان الله كي درنا الفوت لو 12 نتوما حابين تحاسبوا يحيى وتحاسبوا سلال يعني هنا استعمال سياسي واستعمال لاغراض انتخابيه حبوا يديروا هذا البروسي ني بلوس ني موان et encore une fois pour que le procès soit crédible et fiable il devrait être jugé dans une cour spéciale dans un tribunal spécial qu'on appellerait la haute cour de l'État. C'est un procès qui risque d'être bâclé demain vous allez voir ماشي كاع الجزائريين باسكو كاع الجزائريين حابين يدخلوا ويشوفوا ما يخلوش كاع الغاشي يدخلوا باسكو لي صال تاع التريبيونال تاع سيدي محمد حنا نعرفوهم سي دي بوتيت صال يكفوا ابان لي زافوكا يكفوا ابان لي فامي دونك باين يجوا لا فامي تاعو يجوا لي زافوكا تاعو سلال ويحيى يجوا لي فامي تاعهم معزوز كيف هاي تعمرت لاصال دونك الجزائريين ما راح يسمعوا بالحكايه المحكمه هذيك سيتيرا والشرطه والامن راح يخلوا يخلوا العائلات والمحاميين تاع هذو الناس يدخلوا قبل ما يدخلوا الغاشي دونك هذه باينه اون بو با c'est pas la peine de polémiquer là-dessus. Je sais pas s'il y a un problème technique, j'espère que vous me regardez. Moi j'ai du mal à vérifier s'il y a un problème technique. Apparemment il y a un petit problème technique, est-ce que tout le monde est à l'écoute? Est-ce qu'on peut vérifier si tout le monde est à l'écoute? Donc tout va bien, donc il n'y a pas de problème. Voilà, je sais pas pourquoi j'ai eu une petite panne quelque part. Et de toute façon, on a fait la conclusion, on arrive à la fin de la soirée d'aujourd'hui, mais je m'entends chez comme il est pratiquement 23h. حكينا لكم حكاية عمي هوبي والمعادلة الدبلوماسية العالمية والمعادلة السياسية العالمية واللوبيات الإماراتية لوبيات الإمارات واللوبيات تاع اللوبيين تاع الإمارات والسعودية. حكينا على بالقاسم زغماطي وعلى العدالة. كانت بالك نقطة أخيرة نتكلموا عليها البارح على لا مانيبيولاسيون. ردوا بالكم هي نينورم مانيبيولاسيون. البارح تكلمنا على السفير الصيني اللي كيفاش خدموا به. اليوم لحقتنا معلومات جديده. البارح السفير الصيني ما كانش في العاصمه، كان في لو بارك دي كرون فون في دار ابراهيم
في البارك دي غرونفون تاع دير ابراهيم il a fait une opération de reboisement جات فيها فاطمه الزهراء الزرواتي لا مينيستر مع وزيره البيئه لا مينيستر دو لونفيرونمون وجا فيها تانيك المينيستر لا كومونيكاسيون سي ربحي فوالا سي ربحي si je me trompe pas وفي l'opération هذيك l'ambassadeur de Chine qui sont associés à cette opération là ربحي سي ربحي وفاطمه زرواتي حكموا لو ان تي في والنهار والبلاد حكموا السفير الصيني وداروا عليها بلان سيري ils ont fait un plan serré de caméra وهذا البلان سيري permet de voir comme si l'ambassadeur chinois derrière lui il y a beaucoup de gens alors qu'il n'y avait pas beaucoup de gens, il n'y avait que 2-3 responsables algériens et quelques personnels de l'ambassade de Chine. هادو الناس داروا un plan serré وفي البلان سيري هذاك ils ont recueilli la déclaration politique تاعو وحطوها au moment où ils étaient en train في النهار في الانترفيو في البلاد au moment où ils étaient en train de diffuser les marches de soutien aux élections du 12 décembre وضد زعما الانجيرونس والتدخل الاجنبي يعني كيفاش مانيبيولاو لا بوزيسيون تاع السفير الصيني وحطوه كانه راهو في باب الواد ولا كي تشوفوا الصوره وكيفاش حطوها في الوقت اللي كانوا يوروا باللي الناس راهم يخرجوا برا في باب الواد ماشي في باب الواد في البريمي مي بداو يمشوا في البريمي مي ويجوا داخلين حتى الاوضه يعني خدموا به والسفير الصيني طاح في الفخ il est tombé dans le pied. Ceci dit, l'ambassade de Chine aurait dû faire un communiqué officiel où elle doit s'expliquer, où elle doit expliquer aux Algériens ce qui s'est passé réellement. Normalement, هنا يا جماعة l'ambassade de Chine تحوس تفهم وتطلب السماح وتعاقب ولا elle peut même déposer plainte contre cette tentative de manipulation parce que خدموا بها لأغراض سياسية داخلية وورطوا الصين في des prises de position ils ont باصاو الشناوة في القضية في الأزمة السياسية الداخلية واللي الشينوا ont été utilisés de cette manière donc c'est une opération de manipulation qu'il faut absolument condamner, mais le silence de l'ambassade de Chine, il est à condamner, et je dis aux Chinois, faites attention, choisissez bien votre camp. Celui qui va consommer le Made in China, c'est pas le régime, c'est le peuple algérien. Celui qui va consommer le Made in China, c'est les citoyens algériens. C'est الناس اللي يخرجوا مع الحراك، ماشي الناس الشياتين 15 ولا 17 اللي خرجوا اليوم اللي خرجوا البارح بلوتو في السبت في الجزائر العاصمه. ملاحظه ثانيه انه بزاف ناس ils ont été manipulés ولحقونا تشوفوا لا مانيبيولاسيون هنا لاحقه دي تيمونياج تاع ناس يخدموا في لو جي تي ا اتصلوا بنا البارح قال لك يا خويا عبدو حنا سمحوا لنا حنا تلعبت لنا وحشوها لنا باش نكلموها بالجزائريه اون ايتي ارناكي اون ايتي مانيبيولي قالوا لهم ارواحوا باش نديروا اون مارش كونت لانترفونسيون اترونجير هما لقاو روحهم دون اون مارش صح هادو على الانترفونسيون اترونجير بصح على الانترفونسيون اترونجير تدخل اجنبي بصح ما قالوا لهمش باللي راح تكون المسيره هذه مع الانتخابات تاع 12 ديسمبر وتأييدا لقايد صالح والجيش خوا وتحيا قايد صالح واللي ماشي معنا خوانا هذه ما قالوها لهمش دونك بزاف ناس كي جابوهم لو جي تي من الولايات الداخليه كي راحوا سور بلاص نخلعوا ما فهموش ويزون ايتي ايطوني وقال لك باللي يا ودي حنايا تلعبت لنا حنا ما تجيناش هلا باش نقولوا رانا مع الانتخابات ولا باش رانا مع القايد صالح حنا جينا نقولوا لا للتدخل الاجنبي دونك اون كونو اون دوزيام مانيبيولاسيون فو الي فوار يعني شوفوا لحقت لا ماشين دو لا مانيبيولاسيون دو بروباغاند دو ريجيم الجيريان يمانيبيول لي جون يمانيبيول لي ديبلومات اترونجي يستعمل الصور تاعهم بلي يفا فير دي بلون سيري ديفوزيها ايور يكونتكستواليز با لي ديكلاراسيون يحكم دي جون مساكن سام دي سام ترافايور يلعبها لهم يقول لهم تدخل اجنبي والسياده الوطنيه ويدور لهم انتخابات 12 ديسمبر وقايد صالح يعني une grosse manipulation. La troisième remarque sur laquelle je vais finir cette émission خاوتي خواتاتي اليوم صرات encore une fois انا comme prévu plusieurs Algériens راحوا لبروكسل داروا لا مارش تاعهم dans les rues de بروكسل على حساب الشرطه البلجيكيه la police belge على حساب les informations تاعها il y avait au moins 2000 Algériens qui ont manifesté dans les rues على حساب les organisateurs les collectifs qui ont organisé cette marche il y en avait beaucoup plus
peu importe le nombre. Les Algériens ont manifesté de manière complètement pacifique dans les rues de Bruxelles. Tout s'est très bien passé. Il n'y a eu aucun problème. Ou là, les marches, nous avons diffusé une vidéo sur Algérie Part. Et vous pouvez voir les autres vidéos qui circulent sur les réseaux sociaux. Il n'y a aucun Algérien qui a appelé à l'intervention étrangère. Ou là, qui a dit à l'Europe ou à l'OTAN, il faut intervenir. Au contraire, les slogans étaient clairs et précis. Non blackout médiatique. Non au soutien de l'Europe au régime algérien. Non, au contraire, non à l'intervention de l'Europe في القضية الجزائرية. لا تدخل الأوروبي الأجنبي، لا لمساندة الأوروبا والاتحاد الأوروبي. ما لازمش يساندوا النظام الجزائري الحقار اللي ما هو يحقر في شعبه، لا يحط شعبه في الحبس، ولا يحب يدير خريطة سياسية اللي تخرج على مصالحه برك ومش على مصالح الشعب الجزائري والحراك. دونك شفناهم اليوم، واليوم encore une fois ça a été une réponse cinglante. ونحيي احرار اللي راحوا لبروكسل et qui ont su comment répondre de manière magistrale aux manipulations du régime algérien اللي ردهم خونه، اللي ردهم حركه، واللي سبهم، اللي قال لك هذو راهم يطلبوا بالتدخل الاجنبي. ما طالبوا ني بالتدخل الاجنبي ni de rien du tout. Faites attention aux sources d'information. Ne faites pas confiance aux médias officiels, aux médias lourds. Suivez les sources qui sont fiables. Suivez les gens qui disent la vérité et qui se battent pour l'intérêt général, mais pour ceux et celles qui font partie d'un clan et qui privilégient leurs intérêts au détriment de l'intérêt de l'Algérie.